میݙا سنیہا مدینے پڄا چا۔ میں بے عمل بے کاراں، یا رسول اللہ، میں بے عمل بے کاراں، نہیں ڳݨ پلے لاچاراں، نہیں ڳݨ پلے لاچاراں، تیݙے ہجر دے وچ بیماراں، تیݙے ہجر دے وچ بیماراں، ہݨ رخ توں نقاب ہٹا چا، ہݨ رخ توں نقاب ہٹا چا۔ پڑھسو چا، احسان ہوا اے لا چا، احسان ہوا اے لا چا، میݙا سنیہا مدینے پڄا چا، میݙا سنیہا مدینے پڄا چا۔ تھئے اکھیاں توں جاری نیرن، یا رسول اللہ، تھئے اکھیاں توں جاری نیرن، ڳئے چھوڑ سکے سب ویرن، ڳئے چھوڑ سکے سب ویرن، تیکوں ݙتیاں شاناں قدیرن، تیکوں ݙتیاں شاناں قدیرن، روندی دلڑی کوں آن رہا چا، روندی دلڑی کوں آن رہا چا۔ احسان ہوا اے لا چا، احسان ہوا اے لا چا، میݙا سنیہا مدینے پڄا چا، میݙا سنیہا مدینے پڄا چا۔ آخری شعر قبلہ لکھدے، ہے عرض حافظ دا ماہی، جݙاں جندڑی تھیوے راہی۔ اے قبلہ علامہ قاری غلام صدیق صاحب اویسی لکھے۔ سبحان اللہ۔ رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ ہے عرض حافظ دا ماہی، جݙاں جندڑی تھیوے راہی، آویں مدنی سوہݨا ماہی۔ ہاں، ٹھردا پیا۔ ہے عرض حافظ دا ماہی، جݙاں جندڑی تھیوے راہی، آویں سوہݨا مدنی ماہی، آویں سوہݨا مدنی ماہی، اتے کلمہ پاک پڑھوا چا، اتے کلمہ پاک پڑھوا چا، احسان ہوا اے لا چا، تے میݙا سنیہا مدینے پڄا چا۔ آہدے نا، جے قسمت وچ ڈھیر کائنی تے پندھ مدینے دا ٻلیندے کیوں نہ ویسی۔ انشاءاللہ تعالیٰ وقت مقررہ دے مطابق سئیں دی تشریف آوری تھیوݨ والی ہے انشاءاللہ تعالیٰ۔ تے آپاں سئیں دے آوݨ توں پہلے ذوق نال ٻہہ رہوں نا سئیں۔ عرض پیا کریندم کہ قسمت وچ ڈھیر کائنی تے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سوہݨا سݙاوے تاں۔ بہرحال ہک ذوق وچ ٻیٹھے ہسیں، حالانکہ ہر بندہ حضور دا نعت خوان ہے سئیں، توڑی بے سر ہے، توڑی سر والا ہے۔ لیکن شوق ہوندے ہر بندے کوں کہ یار چلو سر نہیں، حضور سر کوں نہیں ݙیکھدے، محبت کوں ݙیکھدے۔ اس ویڈیو کو اپنے دوستوں کے ساتھ ضرور شیئر کیجیے گا اور اس ویڈیو میں کمنٹ کر کے ہمیں لازمی طور پر بتائیے گا کہ آنے والے وقت میں آپ کس طرح کی ویڈیوز دیکھنا پسند کرتے ہیں۔ اور اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو فوراً سبسکرائب کیجیے، ساتھ ہی بیل آئیکن پر کلک کریں تاکہ مزید آنے والی ویڈیوز جو ہم وقتاً فوقتاً آپ کے لیے اس چینل پر اپلوڈ کرتے ہیں وہ آپ کو وقت پر ملتی رہیں اور آپ ان سے مستفید ہوتے رہیں۔ اگلی ویڈیو تک ہمیں دیجیے اجازت، اپنا خیال رکھیے گا، اللہ حافظ۔